ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا يا رب العالمين. مجلس عزاء منظور و مقبول فرما. میرے بھائی دا پرخلوص اہتمام انتظام لنگر نیاز تعام مولا سب قبول فرما. ہزاراں دی تعداد شرکت مالک جھولیاں آباد فرما. سارے مرحومین بشرط کہ مومن ہومن تا درجات بلند فرما. میرا اللہ حضرت ہاں ضرور چاچے نزاکت سن شاہ ساری اس مجلس سے آزاد حصہ ہے پچھلے سال. مالک انہوں نے درجات ڈھیر بلند فرما. امام العصر دا ہنے ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للكافرين والمنافقين. السلام على رسول الكريم ابي القاسم محمد. سارا نہیں پڑھی ہے میرے تو ناراضگی ہے. اما بعد فقط قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم انا هديناه السبيل اما شاكرا واما كفورا. اجازت سے ذکر پاک آیت پڑھی ہے بڑی مشہور و معروف. اللہ ایک سبیل ہے اون دی ہدایت اساں کریں دے ہیں. سبیل دی ہدایت اساں کریں دے ہیں. اما شاکرن و اما کفورا. تواری مرضی پوے تو سبیل تے شکر ادا کرو. تواری مرضی پوے تو نہ شکر بنو. کیا بات ہے. ہن مجلس ہوئے جڑی میں پڑھدا میں آپ مجلس نہ اللہ او ہے جڑا سبیل دے ہدایت کریں دے آپ سبیل نہیں. کیا بات ہے. سبیل کون ہے. قبلا مذہب آل محمد ہی چسا اللہ تو بعد رسول کو منے نے. سڑوین دے اساں علی آلے ہیں اشرف منے دے اساں اللہ تو بعد رسول کو. دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد. دیکھنا ہے کہ نہیں رسول تو سبیل نہیں. اللہ تو ہدایت کرنا لے رسول تو سبیل نہیں. اور تسا آکھو نہیں تو باس کوئی سینکڑا راکر کٹھے چکی دینی تے نال فلانا ہی ہو وے. ہاں یہ مطلب ہے فلانا کوئی بھی ہے. میدان قیامت یوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتنی تخصم الرسول سبیلا. رسول علی پٹین دے کھڑے حسین ظالم اپنے دندہ نال اپنے ہاتھ کٹین دے کھڑے حسین. یقول یا لیتنی تخصم الرسول سبیلا. آدھے کھڑے ہو سن رسول کو تمنا سے سبیل کیوں رہ گئی ہے.
असा सवेल कोई मन गेदा होना असा रसूल दे नाल अलमदार बेड़ा मा अल रसूल सवेला रसूल दे नाल सबील को उथा वन के ते अपने दंदा नाल ते अपने हाथा को ते चक मारने उंदे कोल चंगे इथाई मुंह हला चा अली उन वली उला पढ़ चा ਇਥਾਈ ਪੜ ਜਾ ਅਜਾ ਮੌਕਾ ਹੈ ਆਹਾ ਮੈਂ ਰਸੂਲ ਤੂੰ ਪਹਿਲੇ ਸੱਚੇ ਤੂੰ ਮੈਂ ਕੋ ਗਾਲੀ ਨਸੈਰੀ ਕਾਫਰ ਮੁਸ਼ਰਕ ਤਾ ਸੱਡ ਆਹਾ ਆਹਾ ਜੋ ਮੈਂ ਰਸੂਲ ਤੂੰ ਪਹਿਲੇ ਅਲੀ ਕੋ ਮੰਨਾ ਅੱਛਾ ਵਾ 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 ਮੈਂ ਆਪਣਾ ਕੀ ਤੇ ਮੈਂ ਆਪਣਾ ਨਜ਼ੀਰ ਜਿਹੜਾ ਰਸੂਲ ਤੂੰ ਪਹਿਲੇ ਅਲੀ ਕੋ ਮੰਨੇ ਕਾਫਰ ਹੈ ਮੁਸ਼ਰਕ ਹੈ ਨਸੈਰੀ ਹੈ ਮੁਰਤਦ ਹੈ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਰਸੂਲ ਤੋਂ ਅਲੀ ਕੋ ਮੰਨੇ ਕਾਫਿਰ ਹੈ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਨਾ ਮੰਨੇ ਉਹ ਮੁਨਾਫਿਕ ਹੈ ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਮੰਨੇ ਉਹ ਕਾਫਿਰ ਹੈ ਜਿਹੜਾ ਪਿੱਛੇ ਨਾ ਮੰਨੇ ਉਹ ਤਾਂ ਮੁਨਾਫਿਕ ਹੈ ਸਬੀਲ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਹੈ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਵਾਸਤੇ ਬਹਾਨੇ ਨਾ ਕਰ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਬਹਾਨੇ ਅੱਪਾ ਨਾ ਪੜਦਾ ਕਿਆ ਆਖਣਾ ਪਿੱਛਾ ਜਿਹੜੇ ਹਰੀ ਰਾਮ ਵਾਲੇ ਅੱਬੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦਾ ਤਾਂ ਲੈਣ ਦੇਦਾ ਦੂਜਾ ਬਹਾਨਾ ਕਰਨਾ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਪਹਿਲੇ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਅਸਾਂ ਕੋਈ ਕਾਫੀ ਅਰਸਾ ਥੀ ਗਏ ਪਹਿਲੇ ਕੋਈ ਨਾ ਹੋਏ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਤਾਂ ਪਹਿਲੇ ਹਾਂ ਕੋਈ ਨਾ ਪੰਜ ਬੰਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬੰਦਾ ਕੀਤੀ ਹੋਈ ਗੱਲ ਤੋਂ ਨਹੀਂ ਫਿਰ ਸਕਦਾ ਤੇ ਮੈਂ ਹਜ਼ਾਰਾਂ ਚ ਖੜਾ ਤੇ ਕੈਮਰੇ ਲੱਗੇ ਖੜੇ ਤੇ ਆਖੀ ਚ ਅੱਖ ਪਾਤੀ ਖੜਾ ਕਰੋੜ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋਈ ਕਾਬੇ ਖਿਨਵਾਂ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਤੇ ਖੜ ਕੇ ਹੀ ਮੈਂ ਆਖਸਾਂ ਨਮਾਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੀ ਉਨ ਵਲੀ ਉੱਲਾ ਹਾਂ نماز کوئی نہیں ولی اللہ ہاں نماز ہی کوئی نا نماز ہی کوئی نا علی ہاں آدم دا نال ایک پتر ایک وقت ہاں تیرا ابا آدم کوئی نہ علی ولی اللہ اوے لئی ہاں ਇਹ ਗੱਲ ਬੜੀ ਪੁਰਾਣੀ ਸੁਣਦੇ ਆਉਂਦੇ ਜਿਹੜੇ 60-70 ਸਾਲ ਲਿਠਾਏ ਬੜੇ ਤੁਸੀਂ ਤਾਂ ਸੁਣਨ ਲੱਗੇ ਹੋ ਪਹਿਲੇ ਕੋਈ ਨਾ ਪਹਿਲੇ ਕੋਈ ਨਾ ਪਹਿਲੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਡਕਾਂ ਇਹ ਗੱਲ ਰਸੂਲ ਕੋ ਕੀਤੀ ਹੈ ਇੱਥੇ ਤਾਂ ਹੁਣ ਲਹਿਜੇ ਵਾਲਾ ਫਰਕ ਹੀ ਕੋਈ ਨੀ ਮੈਂ ਤੁਸਾਂ ਆਖੋ ਵੀ ਤੇਰਾ ਕੋਈ ਲਹਿਜਾ ਵੀ ਹੈ ਸਰ ਕੀ ਪੰਜਾਬੀ ਸਾਰੇ ਸਮਝਦੇ ਤਾਂ ਹੈ ਨੀ ਇਹਨਾਂ ਦੇ ਵਟਕਾਂ ਇਹ ਗੱਲ ਰਸੂਲ ਕੋ ਕੀਤੀ ਹੈ ਰਸੂਲ ਅਲੀ ਦੇ ਵਿਲਾਇਤ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਅਸੀਂ ਮਾ ਸਮੇ ਨਾ ਬਿਹਾਲ ਫਿਲ ਮਿਲਤ ਆਖਿਰਤ ਸੁਣਾ ਅਸਾਂ ਇਹ ਪਹਿਲੇ ਤਾਂ ਕੋ ਨਾ ਸੁਣਾ ਪਹਿਲੇ ਤਾਂ ਅਸਾਂ ਕੋ ਨਾ ਸੁਣਾ ਇਨ ਹਾਲ ਇਨ ਲਖਤਲਾਬ ਇਹ ਤੁਸਾਂ ਆਪੂ ਚ ਬਣੇ رسول آ کے نہیں میں نے تو نازل تھے باقی بھی احکامات رسول پوچھیں لیکن کہیں احکامات چو کوئی حکم پوچھیں دے باقی رسول اے نہیں آکھا جو میں کو ڈر لگ دے علی و ولی اللہ ایڈا سخت معاملہ انی اخاف ان اسیت ربی یوم عذاب عظیم بھاویں سوا لکھ نبیاں دی پاگے میرے سر تے علی والے معاملے چ میں اودی نافرمانی کرا تا میں کوئی وڈے نہیں دے عذاب تو ڈر لگ دے کیا کہا جی میں تو کو آ دینے آپ بڑائی کھڑے بنا عالم عباس رسالت میں آپ کو آ کہا آپ بڑے انہا ان لخت ناک تو سا آپ بڑائی کھڑے ہو
کلمر بھر نہیں من تلقائی نفس ان اتبع الا ما یوحا الیہ میں آپ کو کچھ نہ آدھا وہی تھی دیئے ان دے بارے بھی وہی اتری ہے بلغ ما انزل الیک من ربک وہ پوچھا جڑا تیرے تے نازل تھی چکے یہ تو میرے تے نازل تھے نازل تھے انزل علیہ ذکر من بیننا سونا ساڈے تے تا نہیں تھیا اے ذکر ساڈے تے تے نازل نہیں تھیا بس ساڈے چ تو ہیں تے تے نازل تھے وا اذا قيل لهم امنوا بما انزل الله قالوا نؤمن بما انزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم اللہ دے کی ہو جے لوگ نے نہ کو اسا تھے او کو منو جے کو اللہ نازل کیتے اللہ کو کیا دے او کو منو میں میرے خیال بوجھ پیا بڑا نا تو آندا میں کوئی میں ہے بھائی میں پڑھدا تھا بسم اللہ کرا ہاں جیڑی کو میری ویکیبلری ہے قران وچ میں اسے چوں ہی پڑھدا انہاں کو آکھا ویندے وقت لطف آندا قبلہ جو قران دے آیات ہک بہ دیاں نا ایویں تصدیق کرے نہیں تے راہ پڑھے نہیں آویں نہیں انہاں کو آکھا ویندے حکم نو جے کو اللہ نازل کیتے اے یاد نہیں قالو نؤمن بما انزل علینا اسا حکم نے سو جڑا ساڈے تے لاسی وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ اِذَا إِلَاوَا جِرَا کُجْ حُسِي أَسَا حُقُون نَمَنَي سُون اب اللہ پیادا وَهُوَ الْحَقْ نَا مُرَادُ وَجَا کُنِّ وَمَنَي دے سُنْجَاتَ ہی وَي ہی ہوتا حق دے کُنِّ وَمَنَي دے مہربانی بھائی کیا بات ہے یہ کونے میں منے لے ہوتا حق کے ختم بھی اگر نام انزل علیہ ذکر من بیننا سارے چ سارے تو ذکر نازل تھے بھی کہتے نہیں تھیا ہن کو اللہ جواب دیتے انہاں دی گالی مگ گئیاں تری جی گوی دے منکر دیاں ترے گالی مگ گئیاں پہلی گال اسا پہلے نہ سنا دوجی گال آپو گھڑی کھڑے تریجی گال ساڈے تے کیوں نہیں لتھا اگو دو گال اللہ کیتی ہیں 14 والے معاملے کوئی بات ہوئے نا بالخصوص علی والے معاملے چ رسول بولن نہیں لگے تے اللہ پہلے بولیں دے بل ہم فی شک من ذکری اے نہ کو کچھ نہ اے نام مراد میرے ذکر وچ شک کھڑے کرے نا اے نام مراد بسم اللہ مغیث یا علی یا علی یا علی اے نام مراد میرے ذکر وچ شک کھڑے کرے نا او کیوں کھڑے کرے نا بل لما یلوکو العذاب حال انہاں میرے عذاب دا ذائقہ چکھا جو نہیں او کوئی عذاب دا نہ ہی سنا ہویا ہوئے کچھی آلے کونے میں سنا ہویا عذاب ہے نا دو قسم دے ایک اگاں ایک تہیں جیڑا اگلا عذاب ہے اوہی علی دے انکار دی وجہ تو ہے جیڑا ایتھا عذاب ہے کوئی آکو تو میں ایک دو نشان دہی کر چھوڑا بھائی شفقت ایک دو عذاب دے نشان دہی کر چھوڑا تو مطلب کوئی چک کے ودیا ہوئے ہاں ایک بندہ نماز پڑھے تے کوئی آکھے نہیں نماز تو نہیں پڑھی تاڑیاں مریں دے رہے عذاب نہیں تو کیا ہے وما کان صلاتهم عند البيت الا مقاء وتصدية فذوقوا العذاب بما كنتم تكفرون ادھے باویں کعبے کول کھڑ کے نماز کھڑے پڑھ دین میرا چاچا جایا باویں ہور تو میرا ٹائم 10 منٹ مزید گھٹ گیا نا میں کو آکھا سی کوئی مہمان رستے چن اے باویں کعبے کول کھڑ کے نماز کھڑے پڑھ دین
انہاں دی پڑھی ہوئی نماز اللہ دے نزدیک سیٹیاں مارن تے تالیاں پٹن دے برابر ہے۔ میرے مالک قیام کریں دے رہن، رکو کریں دے رہن، سجدہ کیتا نے، انہاں دی قیام کو تاڑی یاد ہے، انہاں دے سجدے کو سیٹی یاد ہے۔ فذوق العذاب بما کنتم تکفرون، دے کیوں نہ آکھا منکر جو ہن، منکر جو ہیں، فذوق العذاب بما کنتم تکفرون، ان العذاب دا ذائقہ چکھا جو نہیں۔ گھبرا تو نہیں گئے صاحبان، بیا ایک عذاب آیا ودے مولا۔ پہلے تو میں کیمرے لگے کھڑے، میں کوئی مذاق نہیں، مذاق دا مقام ہی نہیں، مولا پوری دنیا کو امان دے۔ او کتوں شروع تھی ہے کرونا وائرس، وہ کتوں شروع تھی ہے تے کتھا کتھا پہنچ گئے، پاکستان وچ بھی اثرات آندے پین، پوری دنیا کو مولا مان لے، یہ بیماری کو مولا جڑ تو ختم کرے۔ لیکن اے دیکھو وہ بھاویں پاکستان ہی گئے ہوئے ہیں، چائنا پاکستانی، انہاں اگر انتے نہ ہوئے وائرس گن کے انتے نہ ہوئے، سارے زائرین گئے ودن مولا انہاں دا سفر بھی خطر کرے، انہاں کو آکھ نے پہلے 14 نیاڑے اتھا ہی رکھسوں، وات 14 نیاڑے اتھا، پتہ نہیں 14 کیوں رکھ دے پہنے، اتھا سرنجان نہ آکے وکھری تحقیق، اتھا مغیز بھئی وکھری تحقیق، 14 تے 14 28 دہاڑے کوئی تھوڑن، ڈھیر سارے نا کر گھنو تحقیق، کرونا والا وائرس تو نہیں، نال اے وی چیک کرائے دیکھا بھوک سے بھو تراب دا وائرس تو نہیں گنتی آ، بھائی پہلے آکے او چینا لے تیم ایسے ہے جو حرام کھان دے، چائنا والا تو یہ واسطے آئے او حرام کھانے نو، سور دا گوشت کھانے تے خنزیر دا گوشت کھانے تے یہ واسطے آ گئے، یہ باقی ملکاں تے مسلمان ملکاں تے جو آیا پے حرام، صرف خنزیر نہیں رشوت ہی حرام ہے، سود ہی حرام ہے، دھی دا حق نہیں بھی دیتا وہی حرام ہے، بہن دا حق نہیں بھی دیتا وہی حرام ہے، حرام حرام ہے، بھاوے خنزیر ہووے بھاوے خمس ہووے، کہیں دا خمس گھن کے میں کھا گیا حرام ہے، کہیں دا صدقہ گھن کے تو کھا گیا، گھبرا تو نہیں گئے صاحب، قبلہ صاحب ہے تا پوری خدائی تے آندا پہنا اللہ مان لے وے، بس تین دی وجہ تو عذاب آوے شالا اوہو معافی منگے، اے نہیں جو آوے میڈی وجہ تو تے توبہ تسا کرو، ہوں ذرا پوچھ تو سہی 1400 سال پہلے تے کو دجال دی شکل دسا گئے تے کو اے ننھے نسایا بھئی خدائی تے کدا عذاب آسی تے کیوں آسی، زاکران دی وجہ تو آندا ہے تے سارے تے پابندی لا، ہاں لے تا تفسیر صافی تو گھن کے ابو حمزہ سومالی تک، اصول کافی تو گھن کے آل استفسار تک، قرآن تو گھن کے تفسیر تک، گول تا صحیح رسول کہیں دے بارے آنکھے جو کہیں دی وجہ تو عذاب آسی، لا يعذب الله هذا الخلق الا بذنوب العلماء الذين يكتمون الحق من فضل علي بن ابي طالب، بتول دا بابا دے کائنات تے عذاب انہ ملوانا دی وجہ تو اسی جڑے میرے پھرا علی دا فضائل لکیں دے بیٹھے، ہاں جی
اتحاد ہاں فوق الحمار ہے ہاں گدھے کی آواز ہاں آقا یہ اجتہاد جو فوق الحمار ہے ہاں اس کو تو دراصل مقصد حق سے خار ہے ہاں بے شک ان کا تو حق پہ فتوے لگانا شعار ہے ان کی یہ فکر شوم تو لعنت فگار ہے سبحان یہ کیا سمجھیں گے شاہ جزدانی صفات کو جو نہ سمجھ سکے مرد قلندر کی بات شیر پڑھی علمدار بھرا دے وقت نہ ہی قلندر تو چاہیے ایویں ایک تھروٹا بھنا شیر میں کوئی یاد آ گئے قلندر آدھا ہے کتاب کے خالی از ذکر علی بوت لعنت برا کتاب کے صاحب کتاب کن قلندر آدھے ہارو کتاب جن دے چلی کوئی نہیں ہو کتاب دے لعنت ہوں دے لکھن والے دے لعنت کلندر کتاب تے لعنت جیندے چلی کوئی نہیں اون دے لکھن والے تے لعنت جیندے چلی کوئی نہیں جیندے چلی ہے یہ اگو میں پیا دا وہ کتاب تے سلام لکھاری تے ہی سلام شرم نہیں بھی آدھی ملان دی وجہ تو مولا کچھ نے جی پڑھے لکھے ہوئے ہیں تے میں تدی ان پڑھا تجربہ انہاں دا زیادہ ہے اس سر کو درد جو پوی اتھا کروڑ ویسے آرام نہ آوی ملتان ویسے ملتان گیا پروفیسر ڈاکٹر کول پروفیسر کول گئے ہوں مرضی دی فیس تے ہوں کہ 20,000 دے تے پہلے ٹیسٹ کرائیا او کرائے نہ سیا او وا تو پرچی لکھ دیتی ہے ہوں کہ 10,000 دی دوائی ہے کھنے نہیں پوسی تے ٹائم دا ناغا نہیں کرنا یقین دوائیاں کھدیاں نے سے آرام واتی نہیں آیا گھر باہر ہے نا علاج تا وہ ہا جڑا لاہور تے کر رہے کراچی کیوں پیا وے نے شرم نہیں بھی آن دی سر تا درد نہ موکے تا ڈاکٹر تبدیل کرے نے علی و ولی اللہ واسطے ملوانا تبدیل نہیں کر سکتا جو ذکر آلے ابا کرتے ہیں مدد کا حق وہ ادا کرتے ہیں اور اٹھاتا ہوں ہاتھوں کو جب 14 کے در پہ تو ناصر کو 14 عطا کرتے ہیں رسول عذاب ناسی خلق تے اگر آسی تا انہاں علماء دے گناہاں دی وجہ تو جڑے کھاندے وی علی دین دنیا دا عذاب آخری بات اے کیا ہے دنیا دا عذاب تے وقت آخرت دا ماشاءاللہ میرے مولا دے منکر واسطے اللہ جہنم ہی وکھرا بنوایا اللہ واسطے علمدار بھرا خصوصی پروٹوکول آپ نے یہاں آنا ہے ہاں
وکھڑا جہنم ملنے واسطے ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا. ایک دفعہ میں انہاں کو اکٹھا کرے سا ایک دفعہ انہاں کو منافقاں تے کافراں کو میں جہنم وچ اکٹھا کرے سا پروردگار انہاں کو اکٹھا رکھسے. ہاں نہیں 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 ایک واری کٹھے تھی سن ایک بے کو سوجنے سن مالانا لانانا رجالن کنن ادوہ من الاشرار اتھا ساڑے شیعہ کو گلے سن اول بعد دے ان المنافقین فی الدرک الاسفل من النار جڑا منافق اسی میں کو جہنم دے آخری طبقے چ رکھسا ولن تجد له نصیرا جتا مددگار کوئی نہ ہو سی یا علی مدد دے منکراں دا مددگار کوئی نہ ہو سی. گال ہے میں سوچاندا رہیا بھئی او کنا کنا ایو تھیندا نا منشیات کو سڑے نن ساڈے انتظامیہ والے پڑھ لینا اچھا جی اینٹی نارکوٹ او جڑے سڑے نن نا او کٹھی سڑے نن کوئی نہیں کلیں دے بھئی حفیم وکری ساڑوں چرس وکرا ساڑوں نا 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 کٹھا رکھ کے دے مرے مالک ساڑنا جو ہے ڈاکٹر پوچھ دے تے وقت لکھ دے کوئی سگریٹ وگریٹ تو نہیں پیتے پوچھ دین نا جنا آپریشن کرایا ہوئے پوچھ دین نا او میاں کو سگریٹ تو نہیں پیندا میں ڈاکٹر کو پوچھا سگریٹ کا کیڑا تعلق ہے آپریشن نال وہ اسی تو آپریشن تھی ونے تو کو نشہ دسوں نشے والا ڈاکٹر وکھرا ہے اساں کو لکھ کے دے ونے تے جڑا سگریٹ پیندا ہوے نا اون دے بارے اساں لکھ کے دے نے آتی نشائی ہے ڈوز ودھا کے رکھیں ہلکا نشائی دے تے اثر نہ کرے سی علی ولی اللہ دے منکر واسطے اللہ بکرا جہنم بنایا ہی واسطے اے زندگی جیتا علی دی ولایت تو سردارے مدائن دے اثر نہ کرے اللہ تو ڈر اللہ ہی اللہ آپ تو یہ مان دے وے اللہ ہوں عذاب تو سارا کو میں تو دعا کھڑا مانگنا کوئی میں کو بد دعا ہی کرے نہ میں تو دعا کھڑا مانگنا مولا ایتھو ایمان دے وے میں تو مکہندا پیا بھائی نظر خان آگے پڑسی اللہ ایتھو ایمان دے وے اللہ او ایتھا بے کہ جو بندہ آکھے میں سمندر دکھاؤ میں کو کہ لئیے دکھا سکدے ہو بکر کتنا بجے سو ون بھی آ کے میں برف باری دیکھنی ہے تو انتے من معلوم جب بات سوات آلے پاسے تو سیاچن آلے پاسے انہیں ٹا بنج من فیرے آلے پاسے یا برف دیکھنی ہے من فیرے بنجے یا سمندر دیکھنے ہے کراچی بنجے مانا پنجوائی محمد ہے جہنم دیکھنے ہے ولایہ چھوڑ دے وے علی دی ولایت ہوئے چونکہ یہ نور ہے نا یہ کش نہیں سنن دیں دی بندے کو کی بلا صاحب نور ہے نا اچھا یہ بھی ذہن وچ رکھا ہے متا بھی اسا جنت منجنے تے جہنم مڑی ساڈا پالا نہیں پونا جہنم نال وچوں لنگ کے منجنے جہنم جائے منجنے صابر لو وچوں لنگ کے جے مومن ہی منجنا ہے جنت وہ جہنم وچ لنگ کے منجنا ہے میرے مالک نے کروڑ لائی بھائی پاس بنوا کے دے لئیے بنا پے بکھر ہی بنا پے تیرے کول ایڈا بجٹ ہی کوئی نہیں بھائی پاس چا بنوا میں آئی ہے سجو یہ مومن انہاں کو کیوں جہنم وچ لنگھیندا پے ادا غیور صابر جہنم وچ لنگ سن تا انہاں کو پتہ لگ سی علی ولی اللہ دی قیمت کیا ہے بلاؤ نے بھائی بلاؤ نے ہائے نہیں وقت میں کبلا میں تو پھر انور سکھایا نہیں پڑھا بھائی کئی مومن وہندی وہندی جاتے نا جہنم وچ وہندی وہندی جاتے کھا
کھڑ ویسن وہ کیوں کھڑے میرا رشتہ دار آتا پہ وہ کو نار رلا کے ویسن ایڈے بے نیاز تھی ویسن میرے پنجویں امام کو پوچھا کہ جو کھڑ رہا سن سڑ سن تو نہیں فرمایا کوئی ساڈے تو سڑتے ہیں جو سڑ سن جہنم دی لنگ نور نال میں ٹھڈی پی تھی علی دی ولایت دا نور ہے جڑا جہنم وچ نہیں سنن لیندا علی اون ولی اللہ دا اقرار جہنم وچ نہیں سنن لیندا علی اون ولی اللہ دا انکار مری نہیں سٹھن لیندا گھبرا تو نہیں گئے نور ہے نا فامن باللہ ورسولہ والنور الذی انزلنا ایمان اللہ واللہ پر رسول پر اس نور پر جسے ہم نے اتارا تے بات پیروی بھی نور دی کرنی ہے کہنی کرنی ہے پیروی الذین یتبعون الرسول النبی الامی واتبعون نور الذی انزل معہ اتباع کرو اس رسول کی جو نبی امی ہے اس نور کی پیروی نہ چھوڑنا جسے ہم نے محمد کے ساتھ نازل کیا وات جیڑا میں آخری بات میں بڑا سپیڈ ماری بنا اپنے ٹائم زیادہ پڑھ وجہ چونکہ انہیں محبت ہے اپنے علاقے چتنا سننا میرے نال میں اپنے نال آکھا یا مولا نال آکھا مولا نال ہے تو میرے نال ہے مولا نال نہ ہوندی تو سارے نال قبلہ کہیں کرنی ہے انہاں دی مولا نال محبت ہے جو میں انہاں دے گھر دے باتیں سن دے کھڑے نور دی پیروی کرنی ہے کروڑ والے بات جڑا جے دی پیروی کرے سی یوم تر المؤمنین والمؤمنات یسعى نورهم بین ایدیہم وبایمانہم میدان قیامت وچ لکھا ہے مومن پیچھے ٹردا ویندا ہو سی علی دی ولایت اگوں ٹردی ویندی ہو سی مومن مومن کتاں ہو سی آخری دو منٹ سنو مومن پیچھے ہو سی نور علی ولی اللہ تقلیدیاں دا اللہ ذکر کیتا قرآن وچ یقدمو قومہ یوم القیامت فاوردہم النار اللہ دے وجہ نا سمندر وچ فرعون دی تقلید کیتی ائی او جہنم وچ پچھو لاسن جہنم وچ جڑے نور دے پچھو ٹرے ہیں نور دے پچھو جنت ویسن جڑے فرعون دے پیچھے ٹرے ہیں شاباش جہنم وچ او سمندر وچ دکلا فرعون تے نہ فرعون دے پیچھے لتھا اگو کون آ موسی جڑے موسی دے پیچھے لتھے ہیں او موسی دے پیچھے جنت ویسن جڑے علمدار بھائی موسی دے پیچھے لتھے ہیں موسی دے پیچھے جنت ویسن جڑے فرعون دے پیچھے لتھے ہیں فرعون دے پیچھے عالم عباس جہنم ویسن جڑے معصوم دے پیچھے لتے ہیں نہیں سمجھ آئی جڑے معصوم دے پیچھے لتے ہیں معصوم دے پیچھے جنت ویسن جڑے غیر معصوم دے پیچھے لتے ہیں لیکن تو ہی لیکن وہ غیر معصوم دے پیچھے جہنم ویسن جڑے اللہ دے بنائے ہوئے دے پیچھے لتے ہیں جنت ویسن جڑے بندہ دے بنائے ہوئے دے پیچھے لتے ہیں جہنم ویسن ایک سارے دے سوال تھی دے میں ان دا جواب ضروری سمجھا نا اور پاک سین دا جو حق بندا ہاں تے مولا علی دی اپنی حکومت یہی ہے مولا کیوں نہ دیتا تے دا نا سوال ہن فرعون لتے پیچھے قبلہ تھڑوں تو نہیں بڈا تھڑوں تا بڈ ونیا نا تھڑوں نہیں بڈا اللہ کا ٹورا جتنے دی موسیٰ دے لشکر دا آخری بندہ لنگ نہیں گیا تے فرعون دے لشکر دا آخری بندہ بھائی حضر خان وچ وڑ نہیں گیا کوئی نہیں بڑھا
مالک جی نہ بوڑنا ہا ایکو تا پہلے بونے ہا میں نے کو یار ایکو تا پہلے بونے ہاں آدھے ایکو تھلوں بوڑا ہاں تا پچھلے رک ویندے بوئیسے سمال ہی مرا جلی تے ایکو پہلے بونے ہاں ان کیا جواب ملے ایکو بوڑا ہاں پچھلے رک ویندے ہون نہیں دے پاس میں سوال کیتے علی تے بطول دا جو حق بندا ہا کیوں نہ ہوئی گھنا دیتا آدھے غیور صابر میں تنا گھنا دے وہاں ہاتھ لانت رک ویندی میں چاہدا جڑے اج بتول دے حق کو بھونک دے ودن لعنت دے دریا وچ وڑھاویں صرف تبرک نے ایک جملہ پڑھا تھا ایک جملہ مصائب بس ایک جملہ مصائب دا ہو میں اج تائی کہیں پیپلز پارٹی والے کو نہیں سنا جو بے نظیر جھوٹھی ائی میں کلا نہتا کھنا کہیں سنا تو میں کو دسو سنا وے کہیں آکھا ہوے جو بے نظیر جھوٹھی ائی بھٹو دی دھی تری زبان نہیں سڑدی تو آدے محمد دی دھی جھوٹھی ائی سدواونا وی مسلمان بات شیعہ دی دھی نہیں محمد دی دھی رسول دی دھی پتہ نہیں کیا مسئلہ میں ایک آکھو تو چھوڑ لواں نہیں تو میں وین کراں اے پردے دار ذرا خاموشی اختیار کرو ہن تے مصائب پی اپنی دے تے میں زیادہ پڑھنے ہی کوئی نہیں ایک کو جملہ ہو یا علی میں کو جھٹلا میں نہ میری جوڑی نہ جھٹلا میں نہ یا علی تواڈے گل وچ رسیاں نہ پاویں نہ یا علی میں کو مارنا نے وکھرا مارے نہ میں کو دھیاں دے سامنے نہ مارے نہ میرے ٹکڑے ٹکڑے کر گئے نہ توری تحریر دے ٹکڑے ٹکڑے میں جڑی چھ پڑھنی ہوندی ہے میں پڑھی کھڑا صرف تبرکن میں مضمون نہیں پڑھنا مضمون میں پڑھے میں جلسے چلا کے چھ میں نہیں دباس کوئی نوہ لکھتا آئی پر ترزین دی آئی ای نہ پڑھا با میں وہ ایک مصرہ پڑھ دا تو ممبر چھوڑ دعا منگی کر کہ چھوٹے بال دی ماں مرے اللہ نہ کرے کہ وڈے دی مرے یا دی ماں مرے ان ماں دا میت پردے داراں چوندا ہے ہر ادھے گھنٹے بعد پوتراں کھڑدا ہے کیا دے جے پردہ کرنے کرو میں کما دم کر کچیا لے جے بال دی ماں مر جائے ان پتہ ہی نہیں ہوتا میرے تے لوٹ پہ گئی ہے وہ کھیڑ دا وجہ ہوتا ہے جنا جنا چاون دا ٹائم تھیندا ہے ہن چاہ کے لگے ونجن تے بال کو پتہ کوئی نہیں لیکن اس موقع تے سیانیاں مائیاں ایویں ہاتھ چ بندیاں لازا رک ونجو ایکو تے شکل یاد نہیں رہنی ایک لازا رکو مینوں مادم دکھاون لو کچیا لے پکڑ کے گنا نل کفن دے بند کھلوے نل بچہ ایویں سمجھے لے میری ماں سدی ہوئی کوئی بچہ منہ ڈالا کیا دے اما جہاں چار سال دی سی آزادی ماں تو دے کیا دی اما پیرال پاس دے حسین روزہ کھڑا دی اما پیرال پاس
میری مجلس تو ہو گئی بھائی, میری مجلس تو ہو گئی. جدی ماں مر ونجے نوکر نو, جدی ماں مر ونجے تیری منت کرے نا, اگر تیرے کئی رشتہ داراں چو کئی دی ماں مرے بیا جنازہ ہوئے بھگتا کے گھر لگا گیا کر, جنا چھوٹے بالاں دی ماں مرے گھر لگیا کر, انہاں یتیماں دے کول سُتا گا. لوگا دن جو شیعہ رونے نوں اے جتنے علم لوائے نہیں, میں کوئی نہ علمہ دی قسم لاہور چو فیملی پہ آندی آئی مغالطے دی وجہ تو سیوال کول دہشت گرد سمجھ کے انہاں کو مارنے, میں ترے دیاڑے روندا رہی ہوں نہیں دگلے دیاڑے جیو نیوز تے خبر رہی, ماں مار چھوڑی نے پتر کو نیند نہیں آ, میری آلیا سینا دی چار دی رات میں نٹھے حسن سدا ہے حسین کا لگی. میں ہر بندے گلام سا لیکن روندے بندے کو آکھ سا ہاتھ رکھسی, اج دنیا دیکھے تو صحیح نہ کچھی والے رات کو کیویں سوئیں, پیو کو لئیے جتا علی دا سجدے سرا, پیو تے پیراں تے ہاتھ رکھ کے آ دیے سر اپنا سجدے تجا بابا میرے نالیا شبیر کو دلویر کو چنویر کو چیٹی سارے اپنا سجدے تجا مولا میرے نالیا شبیر کو چنویر کو دلگیر کو گھر گن کے آ, جدہ بہر نکلے قبلہ حسن دیا چھوٹیاں ہوا چڑ دیا نی آلی حسین حسن کو لے کے آ دیا حسن میرا حسین کتنے بھیڑ دے گلی چی پا کے آ دے قبر جان جان کے اما سڈے گھر گل گیا پی لئی تو پانی پلا مت بھی جڑ گئے, میں ہاتھ کدا نہیں بدے اج ہاتھ بدی کھڑا مسائے بیچ تری منت کرے نا یہ دکھ نہیں نا ہاتھ رخسار تے رکھے آلی آدی میں نٹھے حسین ماں دی قبر تے سدا ہویا ہے اپنا پترا کرو دس کیوں لکے دی ہم داغ تماچان دے ہل گیڑے چھپے دی ہم دستے کو کئے ماریا قاتل دنا جانت سارے سر دا ماتم کرو مو اپنا پترا کنو دس کیوں لکے دی ہاغ تماچان دے ہل جیڑے چھپے دی ہستے کو پہ ماریا قاتل دنا جا
بیٹھے ہو ایک دفعہ ہاتھ جاؤ میرا اللہ یہ چبے ہویا اچھا نظر ہی تے لگے نانے دی قبر تو نے کیا لے دس نانا امت تری دروازہ کیوں ساڑیا کھاریا کے ماں میری کو ول علنا کیوں مارے بے آسرا کوئی نہ جو اوندا پہ